ئانا. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 9-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، يەنىلا ھىندىستان مەسىلىسى، موسكۋادىكى ۋاڭ يىنىڭ سۆھبىتى تازا قاملاشمىغاندەك تۇرامدۇ نېمە؟ بىز شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى سۆزلەيمىز، ۋەتەنداشلار، بۈگۈن. ماۋزۇ مۇنداق، ئاۋۋال، بەھرەيىن بىلەن ئىسرائىلىيە دىپلوماتىك مۇناسىۋەتنى نورماللاشتۇردى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بەھرەيىن پادىشاھلىق ھۆكۈمىتى ئىسرائىلىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى نورماللاشتۇردى. ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىدىن كېيىن يەنە بىر ئىسرائىلىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى نورماللاشتۇرغان دېڭىز قولتۇقىدىكى ئەرەب دۆلىتى بولۇپ قالدى. رېيتېرس مۇنداق خەۋەر قىلدى. بەھرەيىن پادىشاھلىق ھۆكۈمىتى جۈمە كۈنى، 9-ئاينىڭ 11-كۈنى ئىسرائىلىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى نورماللاشتۇرۇشقا قوشۇلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بۇ خوش خەۋەرنى تىۋىتتېردا ئېلان قىلدى. پىرېزىدېنت ترامپ بۇنىڭدىن بۇرۇن بەھرەيىن پادىشاھى خاماد ئەل خالىپا بىلەن ۋە ئىسرائىلىيەنىڭ ۋەزىرى نېتانياھۇ بىلەن تېلېفوندا سۆزلەشكەن. پىرېزىدېنت ئاقسارايدا مۇخبىرلارغا مۇنداق دېدى: بۈگۈن تارىخىي خاراكتېرلىك بىر كۈن. مەن باشقا ئەرەب دۆلەتلىرىنىڭ بۇنىڭغا ئەگىشىپلا شۇنداق ئىش قىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. ئامېرىكا بەھرەيىن پادىشاھلىق دۆلىتى ۋە ئىسرائىلىيە بىرلەشمە بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ھاياتلىق كۈچى ئۇرغۇپ تۇرغان بۇ ئىككى دۆلەت ۋە ئىلغار ئىقتىسادىي گەۋدە ئوتتۇرىسىدا باشلانغان دىئالوگلىشىش مۇناسىۋەتلىرى ئوتتۇرا شەرققە داۋاملىق ئاكتىپ ئۆزگىرىش ئېلىپ كېلىدۇ. بۇ يەردە مۇقىملىقنى، بىخەتەرلىكنى، گۈللىنىشنى ئىلگىرى سۈرىدۇ. بىرلەشمە باياناتتا يەنە مۇنداق كۆرسىتىلدى: ئاقساراي ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى پىرېزىدېنت ترامپ رىياسەتچىلىكىدە مۇراسىم ئۆتكۈزۈپ، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى بەھرەيىن پادىشاھلىق دۆلىتى تاشقى ئىشلار مىنىستىرى، ئىسرائىلىيەنىڭ ۋەزىرى نېتانياھۇ ئايرىم-ئايرىم ھالدا تارىخىي خاراكتېرلىك تىنچلىق شەرتنامىسىغا ئىمزا قويدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بايانات ئېلان قىلىپ، بىز تىنچلىق دەۋرىنى كۈتۈپ ئالدۇق، دەپ كۆرسەتتى. باياناتىدا يەنە مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ رەھبەرلىكىدە بىر ئايغا يەتمىگەن ۋاقىت ئىچىدە بىز يەنە تارىخىي خاراكتېرلىك بىر كېلىشىمنى قارشى ئالدۇق. بۇ كېلىشىم بەھرەيىن بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى كېلىشىمدۇر. بۇ كېلىشىم ئامېرىكىنىڭ رەھبەرلىك ئورنىنى كۈچەيتىدۇ. تىنچلىق ئۈچۈن يېڭى ھەمكارلىق مۇناسىۋىتى ئورنىتىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئافغانىستاننىڭ ئىككى تەرەپ ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈپ، يەنە بىر خەۋەر، ئافغانىستان مەسىلىسى سىياسىي يول بىلەن ھەل قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو تۈرمىگە قامالغان 12 نەپەر خوڭكوڭلۇقنىڭ ھاياتىغا ئامېرىكا چوڭقۇر كۆڭۈل بۆلىدۇ دەپ كۆرسەتتى. بۇ خەۋەر 9-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئامېرىكا تۈركىيەنىڭ ھەرىكىتىگە چوڭقۇر دىققەت قىلىدۇ. خەۋەر 9-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. دۆلەت ئىشلار كاتىپى قاتار دۆلىتىدىن سىپروسقا يېتىپ كېلىپ، سىپروسنىڭ پىرېزىدېنتى بىلەن كۆرۈشتى. بۇ مەسىلىدە تۈركىيە بىلەن ھازىر گرېتسىيە ئوتتۇرىسىدا دېڭىزدىكى بايلىقلارنى تالىشىش بىلەن مەسىلە چىقتى. بۇ خەۋەرنىڭ قىسقىچە مەزمۇنى شۇ. ئىككىنچى خەۋەر، مەسىلەن، 12 نەپەر خوڭكوڭلۇقنى تەيۋەنگە كېتىۋاتقاندا دېڭىزدا جۇڭگو ھۆكۈمىتى قولغا ئالدى. شۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. ئاندىن يەنە بىرسى، ئافغانىستاندا ھازىر سۆھبەت ئاخىرلىشاي دېدى ھېسابتا. بۇ سۆھبەتنى سىياسىي يول بىلەن ھەل قىلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى تەشەببۇس قىلدى.